taageerayaasha urursiyaasadeedka u dhis ee magaalada berbera oo aad u tiro badan ayaa saaka isugu soo baxay xarunta dhexe ee ururkaasi ku leeyahay magaalada berbera waxaana halkaasi khudbad dheer oo neecyo badan taabanaysa ka jeediyey gudoomiyaha urursiyaasadeedkaasi ibraahim cabdillaahi xuseen dhegaweyne iyo mas-uuliyiinta ururkaasi ee magaalada berbera waxaanu gudoomiye ibraahim dhegaweyne uu sheegay in aanay joojinayn isu soo baxyada iyo dareennada iyo weliba mudaharaadada ay ku muujinayaan cadaalad darro uu sheegay in ururkiisa ay guddidii diiwaangelinta ururadu ku reebeen waxa kale oo uu sheegay ibraahim dhegaweyne in aanay marnaba ku kacayn wax amniga dalka iyo dadka waxyeelaya balse ay dareenkooda diidmada ah ee ay kaga soo horjeedaan cadaalad darrada ku dhacday ku muujinayaan mudaharaad salmiya oo dastuurka soomaalilan u jideeyey muwaadiniinta iyo cid kasta oo cadaalad darro ka cabanaysa waxaana ka mid ahaa hadalladii guddoomiyaha urursiyaasadeedka u dhis ibraahim cabdillaahi xuseen sida tan waxaan rabaa wixii dhacay inaan idinka warramo bismi illahi raxmaan raxiim halkan maalintii dhowda waa tii guddidii nagu martay dadkii soo baxay ee u soo baxay ururka u dhis ama ururadii kale been baa laga sheegay wax allaale iyo wixii halkaa aa ku muujiseen dad iyo hawree berbera waxa weeyaan been cad tiradii joogta waa la ogaa magaaladaasaa ku dhacdeen magaalo walibana idinla mid bay ahayd wixii bas la siday waa arkayseen indhihiina arkaayey innagu bas maynu qof ku soo qaadnay magaalo keliya u dhis bas kuma qaadin magaalo walba lixdaa gobol waxaa bani aadamkii joogay ee diyaarka ahaa ayaa iyagu ismuujiyey oo ka qayb qaatay ragna ilaa iyo waxay ku sideen boorame ilaa caarigaabo ayaa bas lagu siday waxa weeyaan waa arkaysan dadka lacagta lagu iibsanayo damiilkooda la iibsanayo lacagtaas mid dibad laga soo shaqaystay maahayna tii cashuurta dalka ay ahayd cashuurtiiniba minaysa cashuurtii laga qaaday baa ra ku iibsanayay dadka oo lacagta baska ku bixinayay waa xaqiir waxa la dulmayaa waa dulmigii ugu weynaa ee bani aadam ku dhaca ee sharcigiisa ku dhaca ha u qaadanina inay qofna siduu rabo ay ugu soconayso xaaraan bay ka tahay in uu dalka waxaa maanta halkaasi isugu soo baxay dadweyne aad u tiro badan oo isugu jira qaybaha bulshada ee gobolka saaxil kuwaasi oo si diiran u taageerayay guddoomiyaha urursiyaasadeedka u dhis ibraahim cabdillaahi xuseen maxamed cabdillaahi soo fariistay telefishinka caalamiga ee somali channel magaalada berbera maamulka dowladda hoose ee magaalada berbera oo baryahan dambe waday samaynta wadooyin cusub ayaa saaka dhammaystiray waddo cusub oo aan hore u jiri jirin oo 3 kilomitir iyo badha taasi oo maraysa xaafadaha bariga magaalada berbera waxaanay waddadani noqonaysaa waddadii 9aad ee ay hirgeliyaan maamulka dowladda hoose magaalada berbera muddooyinkan dambe oo ay samaynteeda fuliyaan waxaana ka soo qayb galay xadhikajalkii waddada maayarka magaalada berbera cabdalla maxamed carab badhasaabka gobolka saaxil maxamuud cali haystay ramaac iyo xubayaha dowladda hoose ee magaalada berbera waxaana ugu horeyn halkaasi faahfaahinti dheeraada kaga bixiyay waddada iyo samaynteeda iyo weliba siyaabaha ay u suuro gashay fulinteedu maayarka degmada berbera cabdalla maxamed carab sidoo kale waxa iyaguna halkaasi hadallo kooban ka soo jeediyey badhasaabka gobolka saaxil maxamuud cali haystay ramaac oo isagu si weyn ugu taageeray maamulka dowladda hoose horumarka iyo hirgelinta waddooyinka cusub ee ay ka wadaan gobolka saaxil hooyaha dowladda hoose cali maxamed cilmi ayaa isaguna waxa uu halkaasi ka soo jeediyey hadal kooban waxaana ka mid ah hadalladiisi sida tan maxamed cabdillaahi soo fariistay telefishinka caalamiga ee somali channel magaalada berbera dadka guryahaasi degan waxa weeyaan qofka bani aadamka markuu damiirkiisa u tudho markuu damiirkiisa u tudho ee waxa dadku leeyahay nabadgeliyo waxa dadku leeyahay waa arkaysa oo hargeysa magaalada baa la mariyay cagaf dad dan oo masaakiina ayaa la baabiyey oo nin wanee masaariftiisa la soo baxayay 30 kun oo qof baa maalinkiniya
عقب سلام الله داعي وأمر لقو بحي نيوه نبع عروسي سيسكول كوكا بحين كراهي ونلو شهدو سو ساراهي وحوين لو ايج ما هيو ننقمي ايه وحي ورمو قبل ايج ما حاسوسيه كي قرية سموسي ايساقا قرية بدن لها انتو كون مساكين تبابين ايو امان اخوة بابين ايو وحوين اثنين وشن قرية حاشتو اما توان قرية بالو البقر عصمي نقول دول لسه ده كمساكين تانا قرون في لا فلسطين لا جبر بريو وارضوك وين وضعنا نحي عدالة بيت كلو بهيه وما دي هاي وحنو يدلنا نحي حط ساسة وحيني لو قلي وحوين درين كان إنا نموتشنو أو ترى حطت كي هل كان نسوت هاي يا كبين شيء يا عدالة إسلام قلي يا حمان تنكيني وحويا ودنك أفرت الجبل وكغيغيا أفرت الجبل وكغيغيا وأنك تنبور ما وحكة تاجن وأنك تنمك حرت أدم وكا حمرتي وحقيق أيان دو حرك دون تون غرب غرب إلى جو تجنا إمك لليه سلادين تهل عريو وهذا أدقيه تولد هرفة لستي حمر من الآن عدي صوت دورا من الآن سكتها إيسان من الآن عد مسؤولية دولي متجرين أيان حرف الإيسان أيا أو غران لماذا دمين أن أصوت أغاني أيان لا عرر أيا والحاجات هو عرر إيسا ماذا نتك دي ما هيسي حاليس بوكو جيرا حاليس أيا غرك الله صار أيا وحاليلي ريبر برو وضا نولا شهي نعقادة صوي مغرب ميسان هذا هو ليس عنتا حمانتا إلا با إذن كايسو حنا يدد كدوك تشوغا ولا لا تهين واد وضا داناتين ديك يلقن بين قد حيا وايس داشين حمان هكوب الدلينة نين هرقيسة تشوغا وحو سمين ايو توقي داد كاود نوشين هاو غادنين اوي استيقان كان ايه كان عين كان توقو ميلو الموجوغا قفك حمانت سمين يا وجوغا وريان كعد دولا نوشينا قرية كودا نوشينا ليسو كينا ديكسنين سوي مغلي مايسان عليك تاسال لك قرية دل كان شريتان كيسي ولانتين نمان ضدك وحدينا وحوين حقا قنا حلقا ضدونا يسوينو نغانا مركا وحالا سمينا ضدك وذا دقالي وضنولا ولقود باطول الحمري فوضا ليسو قليا يا فوضا ليسو كين قلينين كاد ولالاتين اي ودا تشوكتان اي قريا كودا نوشين اسداشين ما هكا همان تسمعي ايا وانين ملك العروتي سي قيشتي وانين ملك العروتي سي شام عدو كتاني يسكو لك علي وحن الله هاي دالك وحكا سعودا واركايسان واركايسان وحوالا سوقي من دونا ما صعونا يسو إن قفنا حمان فصحوا حيستو مساكين تنا الله حلو وصدقنا إلى الله نابو ودلنا إلى الله بابيو أرمى حاسدو بين يسو ويدين وحن أمك نلك أمرينا عشان برعان كيمي درنا تارك إيسان كيمي رقابا نتقينا بورا موا تقينا مقالو والبوح لنا بلوات هاس الشيقة مقالي عن كل عني أرغلك لكو كل عين شيقة كوي بس كو سنين هدي أي برتين إن لقى قهره بوف نوع عاسة وحويان أفر غفة يبوي قرن يان أي ملسي دي قام بي أي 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 أقين يان بعض كي ريكورد يان محام قبتها دولة دعين كانا إذا عدي سنة قد يواركتين وحا أركتين تي في جي قرن كأي أمضو ودن هاي تي محمد زياد بروي كدرتي وحي قادي إنا نغطو حسب جيها تولاك كعانكا يا اي ان وحكا الله قلي وحاتي وحا سوا وحي اي نكحروني صديق اللي لما غارتانا والله انا دي ولقي حرومي لاش هذه سكسة حسنة دورتها دول اللي لما قفك يصدر الله وقاتا وحوين صوبح مركا عركتا وحنا دولية مركا عركتا وحي نكحن اذن كو اسرتاقا إذا أيوه الحنان تسرتاقا
حتى تقول لي تعرف كذا كذب ما هو حماني ما صعوني صو هو أنا واحد لقوا آمني كرا ما شرته ما شرته كيش بري زين قوا آمني وين كيش نبض يومها الدولة كرا كذا ما دولة ما لقونا يا مركب نبى الله حضي وصدق مركب الله حضي وسوقة كصورتين سوقة أي كيش ولا كصورين زد باوشوقة وهو إمك أنا أرين تو حوشوقة دولته عاون شري دور الشرع أي قوب شوقو إلى عرقابي تجين دات كلنا ويخصو درين وعلى عركا ودك وحكا صعونا يا عدالة ديسان لقيمين يا دا عدنا ديسان لقيمين يا وحويا محكمة دوان وقد بلي لكن سمع كما دام الله ومد الدنيا دو شوكتا دولة ده وحن عاوية وحي وشوكان دولة ده سومان لان قيمين ايا ووحي قوب شوكيهين حمان تو عد بيلا عيسى وحبيها لين كورنين دقال بالا وضا كنال وضا كنال وضا وريقا ما تلحبت كفر ايا مقول انو سنانا ركتين ذلك هو ان اصول لما نوى الى شرينا انا قاعد دي جيجي جلي وحي كل انتين اوكي عيال يرينا والله صور رصدي وحبل لك ويدين مايا امام مال حوضر اما عيسك دايو والله هنا قوامد النوع سعيد قادنين او مال او كغور ما هي واحد عيبا بيسقاو وبنتي وبنتي ده يا يربوك الصور رصدي داي داي يربو صور رصدي ايه خوش اغبا يا رجل يا اوطان صورة ما صورة ايسو تبكي دولك الهوين وحلا قوي ديا وانا وحينا دورتان قفك ايدي يكو امين سن قفك ايدي يكو داعا سن رقية دمر ما تواتغانين وحوين وانا اتقرتا كاعا هل كان كقول النور ايه اوبت كين يسكو اقنوني هاي بيها أوباهن، الليل كأوباهن، السكول كأوباهن، باهين الشتورن كلقبا، كاس أيه وحودينهين، كاسا وحيسوتهين، كا حاجة كقول الله الله وحيسوتهين، كا كلين كن كل كرني أشرة. نين مالنا مال يروح لوجي يعني ودي ديكا هاي وكل يعني أيه ده كله اللي يدين كود عاد وحوي وإنا نكور تجنا وإنا نكور تجنا وإنا نبدينا إلى شتان ولا نبدينا إلى شتان وده شركينا إلى شتان وحوي وحلا إذا كم ما مولينا بين تن لقي شيء ده على آخرية شرايطك وبسيدة أدوكو حين يقول يا واركتين واحد مغلي سنت شري تشريد دي واحد تاني تركي جوا حكوا ظهرلين دولة فلسطين وكلا هي بهاشي سيسيبار ما مستعمرات بين أوسين وقلنا شريف كمر لواط ليه العيد الدور وارمي عشان دي جيدة كاكا لي او انت دي جيدة كاكا شي او اقول تاني ما كل ما تي او ابهد ما كل انت او ويكو اقوى موين او وي ارق مدين إذا الله لي عيالك كهين إسا حرام بيكت هو اللي صغر إيه وحويان نوي بهلك فدي وقدر صدي ويصوب حدونا حتى يسنان لغتنا وحي قاري دونتا إدى حمان تودا أمبال وضا حتى يقول إس قاري دونا إدى حمان تودا أيا صوت لي سوق بليني ما أمضا كلام إن لا بوك على مغرانا يو ولا إن أنت عندنا لا ما هنا عندنا لا ما ما هنا يو وحي إن جا لي يا يا شد يا دو و واجب إن لا بوك هاي واجب إن لا إيران يو وحوي إدوا الوال إيه يا والخبيرية وأنا أكيد أنت أنت على الغصب هاي يدو يدك مسؤولين ترى كذا غلا وحولنا يجا إسكت جيني كي تجي إدوا هل كنا هو هذا إنسان dadka wadanka Soomaaliland ee dulmiga lagu xukumay ee qiitashanka ku jira waa in la soo daaya boqorraa xidhan wax garab baa xidhan malaahi booliskaarina ma soconayo booliskaarina lacagta qaranka booliis loo dhanyaho sharciga booliiska lagu qoraa loo baahayo booliis qabiil laga soo ururiyey
تاريخنا محمد عبد الله يصفر.